دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے پر مہریں سلام سر بات۔ شرفمنداں، مئے دعا انت کہ شما ہر کجا ءَ شات ءُ گل بات ات۔ ما ہبر کنگ ءَ اتگ، مرچی مئے مراگش، مئے گوستگیں زی مراگش ءِ دومی بہر انت کہ ما بلوچستان ءِ امن ءُ امان ءِ سرا، بزاں بلوچستان ءِ بد امنی ءِ سرا ہبر ءُ حال کنگ ءَ اتاں کہ ایشی سرا خاص کر ما پنجگور ءِ سرا کہ پنجگور بلوچستان ءِ تہا بزاں مکران ڈسٹرکٹ ءِ تہا مرچاں مروچی باندا درستاں چہ گیشتر آئی امن ءُ امان ءِ حالت خراب بوتگ انت کہ چوشکہ آئی ما گوستگیں مراگش ءِ تہا کساس ءُ نمبر گوشتاں کہ یک ماہے ءِ تہا چنچو، 6 ماہ ءِ تہا چنچو مردم ورنا نامعلوم مردمانی دست ءَ کشگ بوتگ۔ کجام مردمے کہ مئے گوستگیں مراگش نہ چارتہ، مروچی الم ءَ مراگش ءَ، گوستگیں مراگش ءَ بچاریت کہ پرچہ کہ مروچیگیں مئے دراہیں جست گوں گوستگیں مراگش ءَ بندوک آں۔ گوستگیں مراگش ءِ تہا مئے جست گیشتر پنجگور ءِ جند ءِ حالتانی سرا کہ اے بد امنی ءِ سبب چی ایں، ایشی پشدر ءَ کئے ایں، ڈیتھ اسکواڈاں کئے کار بندگ ءَ ایں اور پارلیمانی پارٹی اور ہستیں منسٹر اور سرکار اور ایڈمنسٹریشن ءِ ہما کہ واکدار ہستاں، آنی رول چی آں اور ہما سول سوسائٹی بی یا کہ مذہبی پارٹی باں یا این جی اوز باں، آیانی موجودگی اور ہستی ءَ چہ گڑا انگت تک اے امن و امان ءِ مسئلہ یا اے منشیات ءِ مسئلہ، اے سوشل ایشوز مسئلہ پرچہ حل و گیش و گیوار بوگ ءَ نہ آں۔ نوں مروچیگیں مئے گیشتریں جست گوں مرچی، پرچہ کہ مئے مہمان ات واجہ رحمت صالح بلوچ کہ آئی تعلق چہ گوستگیں ہیلتھ منسٹر اوں بوتہ اور پنجگور ءِ وتی جاہمنندیں مردمے۔ تو آیانی ذمہ داری بنت۔ نیشنل پارٹی ءِ یک مرکزی سروک ایں اور نیشنل پارٹی ءِ مروچیگیں مئے جست گیشتر بنت کہ نیشنل پارٹی ءِ یا کہ پارلیمانی پارٹیانی گوں مئے قومی مسئلہانی سرا، قومی جیڑہانی سرا چینچو کمٹمنٹ آں، چینچو کار کنگا آں اور ہما کہ قومی چیلنجز آں، آنی تہ نیشنل پارٹی ءِ وتی پلان چی ایں، آئی پروگرام چی ایں، بیا دلگوش کناں ہمے سرحالانی سرا دیمتر مراگش ءَ۔ جی، رحمت صاحب، اے چونا من ترا تو چونکہ ایک بلوچ سیاست ءِ تہا تئی ایک رولے است، نیشنل پارٹی ءِ تو مرکزی رہنمانی تہا ہوار ئے، گوں من ترا کمو بلوچستان ءِ ایشوانی سرا کمو جست کناں، گپ کناں۔ بلے دگہ یک جستے منی ذہن ءَ آیگ ءَ کہ پنجگور ءِ تہا انچوش کہ پیسر من گپ جت کہ انچو سیاسی پارٹی اور سول سوسائٹی اور چیز کہ است اتاں من نام گپتاں، درستانی۔ بلے دومی نیمگا اوں تو چارئے کہ تئی پنجگور ءِ مطلب منسٹر اوں ہستیں، آئی مطلب لوگ بانک اوں واکدار ایں، تو ہنچوش واکدار کہ منسٹر ءَ چہ پاورفل تر ایں۔ اور تنیگسی تک کہ اے حالتانی سرا من نزاناں، نہ چوشیں اسٹیٹمنٹ نہ یک روچے یک صحافی ءَ بیانے داتے، طنزیہ جوابے داتے کہ من نزاناں طنزیہ یا کہ وت سیریس گوشتے کہ واقعی من جستگ اوں، وت دگہ جاگہ پناہ زرتا۔ گڑا آئی انٹرسٹ نہ زورگ ءِ وجہ چی آں؟ اے چی پرچہ کنٹرول نہ بوگ ءَ آں؟ اگاں بھی ڈی سی ایں چوش ایں یا کہ ڈی پی او ایں کار کنگ ءَ نہ ایں، آیا آ واجکار ءِ جند وت نہ لوٹی کہ ایشاں کار بہ بندی یا آئی گپ ءَ نہ زوراں؟ بچار شمس بھائی، اگاں ایمانداری ءِ گپ ایشی، ما مخالفت نہ کنیں، من کس ءَ را سرٹیفکیٹ نہ دی، ہر کسی کردار ءَ را وت سرٹیفکیٹ داں۔ آ دو منسٹر مئے پنجگور ءِ، مطلب واجہ اسداللہ ءِ جندے، آئی ءِ لوگ بانک ءِ۔ ہر دو منسٹراں منسٹری پروٹوکول، مراعات، سہولت سجہیں۔ بلے ما ہمے گندگا ایں کہ بچا یک منسٹری ءِ دست نہ رو، آ حکومت ءَ نشتہ، آ گڑا ضرور اقدامے چست کن۔ آ حکومت ءَ را الٹیمیٹم داں، آ ریزگنیشن ءَ رو، یا آ کہ کم از کم ریزگنیشن ءَ نہ رو، آ کہ وتی پارٹی، وتی مخلوق، وتی عوام ءِ دیما کہ کم از کم آئی حال پرسی ءَ کن۔ افسوس ءِ گپ ایشی کہ حال پرسی ءَ تک آت نہ کناں اور اے باقاعدہ رضامندی اور ملی بھگت ءَ گوں بوگ ءَ۔ اور اے گپا تو ہر ٹیم ءَ بچار، اے واجکار کہ ہر ٹیم ءَ گورنمنٹ ءَ آتکگاں، پنجگور بس ءِ بدتریں صورتحال ءِ تہا بوتا۔ شوشا بازاں اخباراں، مزنیں کارکردگی و ایشانی تعریف بی۔ اور اے سوال ءَ ہر کس کنگائیں کہ جی تو علاقہ ءِ نمائندہ ئے، تو پاد کائے اسمبلی ءَ، اودا مردم نہ نشتگ، تو گوں دیواراں گپ جنے جی ڈی پی او خراب ہے۔ چا ڈی پی او ءَ چی بعد آ ڈی پی او ہمے وجہ خراب بوتا، آ ڈی پی او یا ہمے دزان گتا۔ دو سے رندانا چیزے دز گتا، ایف I R کرتا۔ شفقت شاہوانی ڈی سی بوتا، 2020 ءَ، 19 ءِ آخر ءَ تا 20 ءَ، من کلا 4 و 5 ماہ آ ڈپٹی کمشنر ءَ اے و بی ایریا نزانتا، آئی ءَ گتا، مردمان آتا جیل کرتا، بند کرتگاں، ایف I R کرتگاں۔ تو آیانا برداشت نہ کنے، تو ری سی ایم ءِ کرا نندے، بہ یک قلم جنبش، ڈی پی او، ڈی سی درو فارغ۔ مرچی تئی ڈی پی او ہم نشتہ، مرچی 2.5 سال ایں تئی یک ڈی سی اے نشتہ، آئی ءَ چہ ہما ڈی سی آفیس ءِ کلرک نہ بلکہ چپراسی ءِ اختیارات گیشتر ایں کہ تو چپراسی ءَ رم بگو، ترندی ءَ دروازگ ءَ پچ کن، گوشی ما پچی نہ کنی۔ آ جواب اداں ضرور، آئی تہ عزت نفس یا۔ ای ڈی سی ءِ تہ عزت نفس بھی نے، ایشی تہ ضمیر بھی نے، ایشی ہرچی مرتہ ختم آ۔ اور اسمبلی ءِ خالی فلور ءَ تو گپ جنے، مخلوق ءَ ٹرکائنے، تو علاقے ءَ تو بیا، تو بنند، تو آل پارٹیز ءَ بلوٹارے کہ جی ما حکومتی جماعت تو، بلے منی ذمہ داری ہے، منی علاقے امن امان خراب ہے، ما بوتگا سر، ما یکا نہ کرتا۔ ما آل پارٹیز ءِ منتوار اور تمامی سیاسی جماعتانی۔ ما ایز اے منسٹر شتا، آئین دیما نشتا، آئین تنقید بھی منی سرا کرتا۔ بلے من نشتگ ءُ گوشتاں مسئلہ حل مارا شمارا درگیجگی۔ اور آئینی سپورٹ آ گوں، ایون تن صحافیانی سپورٹ آ، سول سوسائٹی ہے، لکھاپڑا طبقہ ہے، آل پارٹیز ہے۔ مرچی سر ای گپا ما شمس بھائی ترا گوشی کہ ای واجکارانا باقاعدہ نوکری داتا، اے منسٹری آنی ملازمتاں، ایشانا گوشگ بوتا کہ بس وتی نوکری ءَ پکا کن۔ ترا گوں عوام ءَ کار نے، وتی کرپشن ءَ دیما بر۔ میگا سٹی ءِ ناما میگا پروجیکٹ آں، اخباری بیان آں۔ اگاں یک سٹی یا میگا پروجیکٹ ریاں، پی ایس ڈی پی ءَ تو چسکاں، کم از کم I think کہ کوئی 3000 ملین پنجگور ءِ ناما آتا۔ دو منسٹراں 3000 سے 4000 ملین اے ڈیوریشن ءَ 4 سال ءَ آتا۔ گراؤنڈ ءَ تو 25% ورک ڈن نہ گندے۔ بلے ریلیزز کہ بوتگاں ہمے اسکیمانی، آ 110%، 110% ریلیز بی یک ایگزیکٹو ادارہ یا بی اینڈ are چاہیے اور ڈفرنٹ ایدگہ ادارے کہ ایگزیکیوٹ کناں، ٹینڈر کناں، ٹھیکہ کناں، اسکیم ایسٹیمیٹ کاسٹ آئی ءَ ورک آرڈر ایشو کناں، درا ٹوٹل ایڈوانس پیمنٹ ءَ اے پیسہ کجا شتگ؟ آ صرف اگہ گپ جاں، گڑا آئی کرپشن ظاہر بی، پدر بی۔ آ گپ نہ جاں، اے دھندا چلی اور اے بدامنی کہ چلی، پبلک اے قابل نہ بی کہ واجہ ءَ را بے سوال بکن کہ جی منی اسکول پرچا اپ گریڈ نہ بی، منی اسکول ءَ، اودا کہ اسکول است آ شیلٹر است پرچا، آ اسکول ءَ کہ اودا چار دیواری و کلاس روم لوٹی اور اودے ٹیچر غیر حاضر آں، منا ملازمت لوٹی، منا روزگار لوٹی، منی بنیادی ہرچی رائٹس اے، آرا تو چون پروٹیکٹ کنے؟ نوں پبلک ءَ را اے قابل وت یل نہ داتا، صرف وتی کرپشن، وتی دھندا، وتی دکانداری ءَ را دیما برگ ءِ خاطر ءَ اور دوئیں نیمگ ءَ دکانداری چلگ ءَ۔ ہمینکیا تک کہ اے شرم ءِ گپے یک نمائندہ ءِ واسطہ کہ لیویز چیک پوسٹ ءَ منشیات گرگ بی، ہما نمائندہ کہ پنجگور ءِ نام ءَ کلیم کن کہ جی ما اینکہ ہزار ووٹ گتا، اینکہ ہزار ووٹ تئی نہ بوتگاں، تو بیلٹ پیپر چہ ڈنا، ترا جعلی شناخت کارڈ گون بوتگاں، یک ووٹرے ءَ چار ووٹ کاسٹ کرتا۔ ما اے درائیں گپا سرپداں، 6 ماہ ساری سیل قائم کنگ بوتا کیمپا اور ترا باقاعدہ تئی گروپ ءَ گوں تا سجے مکران ءَ کیرا آرگی آتا۔ مرچی تو نندے پدا منشیاتا ہم نیم کنے کہ ما سیٹ بہا گپتگاں، مارا پنجگور ءِ لیویز ءَ نفشت، سوری، پنجگور ءِ لیویز ءَ منشیات گپتا، اے نیم بوتگاں۔ ایگزیکٹلی، یک رندے نا، یک رندے نا، آ 10 رندا، آ 12 رندا باقاعدہ حصہ بار بی۔ گڑا من اگاں اے کلیم ءَ بکنی نا، اے منی واسطہ ہم یک کوئسچن مارکے کہ من قوم ءِ گپا جنی، قوم ءِ ہمے گپ ءَ نوں من ترا جستے کناں۔ سر عام بچا ما، من ترا پنجگور ءِ چیزے جاگہ نی نشاندہی ءَ کنی، تو گرمکان ءَ نشتگے، گرمکان ءِ مچکدگ ءِ تہا سر عام منشیات بہا بی۔ تو وشبوداری ءَ، وشبود ءِ نوجواناں را مفت ءَ منشیات فراہم کنگ بوگا ایں۔ ہما مچکدگ ءِ تہا کہ کاریز مرچی اشکاں، اودا سر عام، بلوچستان ءِ مچکدگ ءَ سر عام، کسب و انتہائی حد تک۔ اور ہما واجکار کہ واجہ دست راستاں، ایشی بوٹانی سیدھا کنوکا آئی یہ سربراہی کنگا ہے منشیات فروشی۔ گڑا نوں ہمے مردم بوتگ اتاں کہ بی ایس او اتاں ہمے بوتگ اتاں، ہمیشہ آت بلوچ ءَ را گوشت کہ ما روانیں پارلیمنٹ ءَ شمئے قومی گپانی جناں، شمئے جند ننگ و ناموس حفاظت کناں۔ نوں مرچی ہمے پارٹی گیشتر سے گیشتر اے حتی سوشل پارٹی جوڑ بوتگاں، اے پارٹی حتی این جی اوز جوڑ بوتگاں۔ مطلب کرپشن گڑا ہمیشہ جندہ مخلوقات ءِ تہا جوڑ کو کہ اے ہمے آؤکی جنریشن ءَ فیڈ بئیگا اناں۔ نوں گڑا بہتر اے نہ کہ بلوچ گوں مرکزی پارٹی یا کہ پیپلز پارٹی ہیں یا مسلم لیگ ہیں، گوں آیاں ہوار بہ بی پہ نوکری و جابے و اے وڑیں کارانی خاطر، پرچہ کہ آنی اثر کمو گیشتر ہیں۔ اے وہدے کہ ذمہ داریں مردم۔ ایشی اثر بچہ اے گپ ظاہر ہم چہ نوں ہمے واجکارانی پارٹی اگہ اے مرچی گورنمنٹ ءَ اے وہ پارٹی نہیں ہم چہ اتنا ڈسٹرکٹ کم محدود ہے نا۔ ایک پارٹی ءَ سہ مردم آ سہ منسٹری ءِ سرا مڑاں، پدا ہمیشرا پروشاں۔ اصل و گپ ایشی کہ بچار اے و صرف ہمیشی کہ ادے عوام ءَ را اگہ چہ بی ایس او ءَ آتا، اے توہین کرتا عوام ءَ۔ افسوسناکیں گپے کہ مرچی بی ایس او ءَ اگہ کہ وترا کلیم کما پیداوار ہو، آ مخلوق ءَ را وتی غلام سمجھی۔ آ گی چو مرگے وڑا حساب کنگی تو 59 یا 49 ءَ منی بیٹھک ءَ مہ پتر۔ تو ای گپاں اگاں یکے سیاست ءِ کلیم ءَ کاں، سیاسی گپے نہ، ادا واجہ و غلامی ءِ گپ پنجگور ءَ جوڑ بوتا۔ اور اے منافقت تھی۔ منافقت ایش انت کہ جی ما ہرچی پیسہ کمائینی ما دیما کائیں۔ ایشی مستریں قصور ما آیاں، اول وترا گوشی، دومی قصوروار لکھا پڑھا طبقہ ایں، سیمی قصوروار ہما سنجیدہ طبقہ ایں کہ آ درساں خاموشی اختیار کرتا۔ پیشا اے وڑ بوتا کہ اگاں بلوچ ہما مورثی پارٹیاں رو، آ مورثی پارٹیاں سر آیاں چی کرتا؟ آیاں ہمے کار کرتا نا کہ ہر کس ءَ کرپٹ کن، وتی غلام جوڑ کن، ہر کس ءَ پنڈوک جوڑ کن، وتی غلام جوڑ کن۔ بلے ما ہمے گپا گوشگا ایں کہ اگاں بی ایس او ءَ ہما پیداوار باں یا ہما سیاسی سوچ داروکیں مثبتیں مردم باں یا سیولائزڈ انساناں، آ بایدیں سیاسی جماعت، سیاسی ورکر اور پیداگیر اور چالوگر اور کاسہ چٹ ءِ درمیان ءَ بایدیں فرق بزاناں۔ ہمے گپ تو انو گوشگ ءَ ات کہ دانشور خاموشیں، اسکالر خاموشیں، یا کہ دگہ کہ وت زانگ آیاں، یا کہ مذہبی تی لیڈراں، یا بازیں ہستاں کہ آ زانگ آیاں کہ ظلم و زیادتی بوگ آیاں اور خاموشیں۔ گوستگیں، ہمے منی ذہن ءَ ات کہ ہما کور کمانڈر جنرل سرفراز، سدرن کمانڈ کہ اتکگ ات آڈیٹوریم ءَ، گڑا آئی وتی اسپیچ ءَ ہمے گپ ءَ جتگ ات کہ یک گپے ایش آئی اے کرتگ کہ ڈاکٹر عبدالمالک صاحب ءَ باز تعریف کرتگ کہ آ بلوچستان ءِ شرتریں حکومت بوتہ۔ آئی باز تعریف کرتگ کہ دوران آئی ہما کارانی حوالے کہ ڈسپلن ہر چیز کہ گوشتگ تے تو اشکتگاں۔ بلے دومی آئی دگہ گپے جتگ کہ من امید کرتہ، من اوست ہمے داشتہ، توقع ہمے داشتہ کہ شما من بلکہ مسنگ پرسنانی بارے جست کنے۔ گڑا کس ءَ مارا مسنگ پرسنانی بابت ءَ جست نہ کرتہ شما کسے ءَ۔ گڑا یک پروفیسرے پدا پاد کے جواب داں، گوشی کہ ما اگاں ہمے جست ءَ ترپے کن، ما وت مسنگ باں۔ مطلب، گوشگ ءَ اشیں جست ءَ در پاد کیت کہ اگاں تی قوم ءِ دانشور، اگاں تی قوم ءِ لیڈر، لیڈر و ہمائیں کہ آؤکیں جنریشن ءَ تک سوچی نا، ہمائی واسطہ سوچی۔ نوں سیاستدان و ہمائیں کہ مئے قوم ءِ بدبختی ایش کہ سیاستدان باز، لیڈر نہیں نا۔ ہمے سیاستدان قوم ءِ خوش کنگ ءِ پشتا ہیں، لیڈر قوم ءِ کامیاب کنگ ءِ پشتا ہیں۔ نوں تئی لیڈر خاموش ہیں، تئی سیاستدان خاموش ہیں، اور راستیں گپاں نہ کن، درہا زاننت، تئی دانشور خاموش ہیں، لکھاری خاموش ہیں۔ گڑا ایشی فیوچر چون بی؟ تو چون گندے بلوچستان ءَ؟ ما تئی اے گپ ءِ مختصر جواب دی، واقعی اے صورتحال ءَ کہ نا ساری تو منا ہمے گپے جت کہ بلوچ سیاسی اکابرینانی سیاسی پلیٹ فارم شما داشت کرتا۔ تو وت ہمے صورتحال ءَ وت ہمیشی گپ ءَ کنگ ءَ نا کہ اے صورتحال ءَ ساری ہر کس گوشی منی جان ءَ امان بدے، منا تحفظ بدے، گڑا گپ بدے۔ اے صورتحال ہمے وجہ پیدا کنگ بوتا کہ ادا بلوچ زانک، بلوچ ورنا، بلوچ تعلیم یافتہ ادا ایک پیوریں سیاسی پلیٹ فارمے مضبوط کرت مکاں، وترا موبلائز کرت مکاں، وترا منظم کرت مکاں۔ بلے مارا اے گپ ما ریئلائزیشن ءَ بایدیں بریاں، ما ریئلائز کرتا کہ ما چہ متبرا چہ ورکر جوڑ بہ بیں۔ ما چہ تاجر ءَ سیاسی ءَ چہ سیاسی کارکن جوڑ بہ بیں۔ ما سیاسی دکانداری و اے چیز ءِ خلاف بہ بیں۔ ما مخلوق ءَ را سیاسی ایجوکیشن بہ دیں۔ ما ینگسٹر ءَ بریاں معافی بلوٹاں، سجیں بلوچ ءَ کہ جی تئی منی درمیان ءَ ایسے گیپ ءَ، تو تئی قوم ءَ را آؤکیں وہد ءَ من چکے وقت ءَ پالیٹکس کرت کنی۔ یا دومی کے سنبھالیت کن، سنبھالیت ہمے نوجوان۔ ترا کوالٹی لیڈرشپ لوٹی، ترا کمیٹڈ لیڈرشپ لوٹی، ترا بلا غرض، بلا لالچ لیڈرشپ لوٹی۔ آ چمے ینگسٹر، چمے تعلیم یافتہ جوڑ بی۔ ہما وقت جوڑ بی کہ ہما تعلیم یافتہ تا ہما جذبہ زندگ بی۔ پتہ میرٹ نے نا، پارٹیانی تا میرٹ نے۔ لالچ تھرو آ۔ یس، اور ڈی میرٹ آ سیاسی کارکناں را ہم بالکل ڈیمورلائز کرتا۔ مئے کوشش اے بچا ما وتی وس، وتی حد ءَ، وتی واک ءَ، مرچی من ترا مثالے دے۔ ما یک عام ورکرے اوں، من نہ متبرے اوں، نہ سردارے اوں، نہ زردارے اوں۔ بلے ما مرچی ساری ءَ تو منی ڈیزگنیشن نہ کو، ما وتی پارٹی ودن پارٹی، 29 اکتوبر ءَ الیکشن بوتگا، ما ایز اے صوبائی پریزیڈنٹ مقابلہ کرتا وتی سنگت آتکگوں، بالکل یک ڈیموکریٹک پروسیس یا۔ اور ما صوبائی پریزیڈنٹ ہوں مرچی بلوچستان وحدت ءِ۔ تو اے گوشگ من لوٹی کہ مئے کوشش اے، اے گوستگیں مئے سے چار کونسل سیشن ءَ ما وتی میرٹ ڈی میرٹ ءَ بالکل مئے تھنک ٹینک نندی، مئے ادارہ نندی، مئے کونسل نندی، مئے کونسل ءِ اسٹرینتھ 800 کونسلر اے، 300 مئے صوبائی کونسلر، 500 مئے مرکزی کونسلر ءَ۔ ہما کونسل فیصلہ داں۔ ما اے امید کناں کہ باقی سیاسی جماعت باید آ میرٹ ءِ سرا بیاں، باقی سیاسی جماعت مورثیت ءَ چہ در بیایاں، سیاسی کارکنانی ہما کہ آئی ءِ قدر ایں، سیاسی کارکن ءَ را ہما حیثیت اور اہمیت دئیگی ایں، آ را بداں اور سیاسی کارکن ءَ را اے لوٹی کہ متبر ءَ چہ ورکر جوڑ بہ بی۔ پرچہ کہ اے ماحول ءَ، اے صورتحال ءَ یک حالتے مسلط کنگ بوتا، ذہنی حوالے ءَ یکے ذہنی کوفت ءِ شکار کرتا، دومی ایشی ذہنی متبری ءِ شکار کرتا۔ ہمے وڑ ءَ تو گوشت تپنگ کلچر، اے تپنگ کلچر ءَ ینگسٹر ءَ را گیشتری افیکٹ کرتا۔ اور بازیں مردم بچا، تو نوں بچا منی تئی میتگ ءَ انت کہ مثال بزوراں، اگاں یکے وکیل جوڑ بوتا، چار نوجوان ضرور چہ میتگ ءَ شتہ وکیل جوڑ بوتا۔ ہما یو سی ءَ ڈاکٹر جوڑ بوتا، چار نوجوان ضرور شتا، اودا ڈاکٹر جوڑ بوتا۔ اگاں مرچی مئے پنجگور ءَ تصفہ بچا، زیادہ بینکرز مرچی واجہ امامی شکلا آ بینکرز بوتا، آ چیف بوتا نیشنل بینک ءِ، واجہ رفیق صاحب ءِ شکلا، مرچی آ اودا تصفہ چی بچا یک لاٹ ءِ بینکرز آں۔ مطلب درائیں نوجوان اودا شتگاں۔ تو ہمے حسابا ما ہمے لوٹاں کہ ما درائیں سیاسی کارکن چاہے یک کجام پارٹی ءَ چہ تعلق داری، ما بالکل یک ریئلائزیشن ءَ بریاں۔ ما اچھا، ورکر جوڑ بلوچستان، بہ باں۔ بلوچستان روگاں، اے گپ مننے نہ مننے بلوچستان شتا۔ بلوچستان ءِ پلان کہ ما چاراں، یک ایشی کہ پدا ایشرا جنوبی و شمالی تہ بہر کنگ و ڈیوائیڈیشن انچ کننت کہ مارا پیسرا سئے جاگہ بہر کرت و پدا ایشا کناں۔ نوں آ ہمے حالت آتا کہ اگاں مطلب بلوچ شری ءِ سر پاد مہ اتیں گڑا بلوچ مکمل رو۔ یک دگہ جستے من ترا کناں کہ نیشنل پارٹی ءِ ہنی کہ فرض کن دو کار مزنیں بوتا، ادا یکے ریکوڈک ءِ نیلام کنگ کہ تو اے ہم قدوسی دور حکومت ءَ بوتگا، بلے پدا آئی، من ڈاکٹر عبدالمالک صاحب ءَ را جستوں کرتگا کہ آئی گوشتگا کہ من اعتماد ءَ زرتہ، بلے آئی گوشت کہ من نہ زرتگ، من سہی نہ بوتگاں ایشی ءَ۔ ڈاکٹر عبدالمالک صاحب ءِ ہمے گپ ءَ رجا۔ ایشی ءَ چہ بعد تو پدا ہنی کہ تئی چائنیز کمرشل بینکاں کوسٹل ہائی وے پہ 2.3 بلین ءَ رہن کرتہ۔ نوں اے وڑیں بلاہ بلاہیں منصوبہانی دیما شمئے پارٹیانی فیصلہ چی ایں؟ ایشاں چون دارے شما بلوچستان ءِ رکینگ ءَ چہ 20 سال ءَ بعد، 30 سال ءَ بعد؟ تو ما ہمے سمجھی کہ مئے درسانی خدشات ہمیشاں، بلے یک پوائنٹ ءَ من گپ جنی کہ بلوچستان آ وھد تک نہ رو جب تک بلوچ ءَ یکی دومی ءَ کشت و خون اور سرٹیفکیٹ دئیگ بند نہ کرتہ۔ من ترا مرچی ہم گوشی، من بالکل مایوس نہ اوں۔ ہر کس وتی فیلڈ ءَ کار بکن، ہر کس وتی موبلائزیشن ءَ بکن، یکی دومی ءَ را احترام بداں۔ اور انشاءاللہ ما اے گپ ءَ ترا گوشی کہ بلوچ وتی بلوچستان ءَ وتی سرزمین ءَ رکینت کن۔ اور ریکوڈک ءِ سودا کہ ہما مردماں جتا، مرچی آیانی ممبر صوبائی اسمبلی آناں دبئی ءَ پیمنٹ بی۔ اور آ ان کیمرہ بریفنگ ءَ انچو اشتاپی ایں کہ جلدی بدے۔ اور ہما واجکاراں مزن مزنیں کلیم جوڑ کرتا، مزنیں نکاتانی شکلا، آ مرچی قدوسی اسٹور ءَ بہا باں۔ مرچی آیانی واسطہ عوام ءِ دیما ہم کوئسچن مارکے، تو ہم سیاسی کارکنانی ری ایکشن ءَ گندگ ءَ ئے۔ نیشنل پارٹی ءِ روز اول ءَ چہ اے موقف بوتا کہ اے ریکوڈک ءَ اونے پونے داموں کہ لیلامی بوتا، ایشی ءَ بالکل ما نہ مناں۔ اور من آ نندوک بوتگوں، ڈاکٹر صاحب ءِ گسا بغیر حال دیگا میر قدوس بیزنجو صاحب وزیر اعلیٰ بلوچستان آختہ، آئی ءَ وتی گپ ءَ را کلیئر ایر کت نہ کرتہ ڈاکٹر صاحب ءِ دیما۔ اور ڈاکٹر صاحب ءَ کندتہ ءُ گوشتہ کہ تو وتی گپ ءَ جنگ لوٹگ ءَ ئے، تو کلیئر کرت نہ کنگ ءَ ئے، بلے من ترا پیسر ءَ اے گپ ءَ را گوشتہ، منی پارٹی موقف اور واحد جماعت نیشنل پارٹی بوتگ، چہ ما سیاسی کارکناں، ما پریس کلبانی دیما احتجاج، مظاہرہ، ایشرا میڈیا ءِ دیما، انٹرنیشنل میڈیا ءِ دیما، انٹرنیشنل چینلانی تھرو ءَ، اداریانی تھرو ءَ ما باقاعدہ ایکسپوز کرتا کہ جی اے ریسورسز ادے عوام ءِ واسطہ ایں۔ ادے بدقسمتی ہمیش ایں کہ ادا اے ظلم زیادتی کہ بوتگ آں، مرچی چاگی ءَ ورگی آپ نے، مرچی گوادر انٹرنیشنل سٹی اودا ورگی آپ نے، مرچی ہمے انٹرنیشنل سٹی ءَ را بجلی نے، ہمے انٹرنیشنل سٹی ءَ را روڈز نے، اور یک ڈیپ سی پورٹ بنتا کہ آ سجے ویسٹ ایشیائی کنٹریز ءَ کنیکٹیویٹی داں۔ ہمائی جندا را کمیونیکیشن سسٹم اور کنیکٹیویٹی نے، ہمے ودن کنٹری۔ تو ما اے سمجھگائیں کہ ادے ریسورسز ءِ واسطہ، ادے ہما وسائل ءِ لوٹگ ءِ واسطہ ہما اہمیت ادے عوام ءَ نہیں۔ اگاں ببوتے مرچی سیندک پروجیکٹ آرا چائنا لوٹگ برگ ءَ، آ اودا مرچی چاگی ماڈل سٹی جوڑ بو، اودے مخلوق ءَ را آپ ورست، اودے مخلوق ءَ را شریں کالجی اسکولے رست، اودے کالج 2015 ڈاکٹر مالک کنائینتا داتا، اپ گریڈ کرتا، باقاعدہ فل فرنش کرتا داتا، ساری کالج نہ بوتا۔ اور ما ہمے سمجھگا ہوں کہ مئے بالکل سیاسی حوالے ءَ ہر کجا مردماں کہ مئے گورنمنٹ ءِ دورا ہم ڈاکٹر صاحب ءَ را الزام جتگے کہ جی آئی ءَ ریکوڈک داتا، ڈاکٹر ءِ اسٹیٹمنٹ کہ ما یک یک سنگے ءِ حفاظت ءَ کناں۔ ما مرچی بھی گوشاں کہ بلوچ ریسورسز بلوچ ئیگ ایں۔ اگر کسے گوں بلوچستان ءَ ایماندارے، آ گڑا ادے ریسورسز ءَ ادے مخلوق ءِ بنیادی سہولتانی واسطہ استعمال بکن اور ادے اولی رائٹ اے صوبہ ئیگ ایں، وحدت ئیگ ایں کہ ادے ہما ریسورسز کہ ہستیں قدرتی، اول ادے عوام ءِ سرا خرچ بہ بی۔ مئے بالکل یک کلیئریں موقفے، ایشی ءِ سرا بالکل ہم سستی پیش نہ داشتا اور ہر کوئی مردماں اے کار کرتگاں، تاریخ وت آ کردارا پیش داری اور ظاہر بیت۔ گڑا مئے لیڈرانی کرا پرچا چوشیں ویژن نیست ایں کہ آ بزاناں 20 سال ساری کہ بلوچستان ءِ تہ ءَ وڑیں پروجیکٹ بوگ ءَ ہما ٹائم ءَ وتی جدوجہد ءَ شروع نہ کناں۔ مئے بلوچ پالیٹکس لیڈر گیشتر ری ایکشنری آں، انچو ری ایکشنری آں کہ اچانک ءَ تئی مکران ءِ تہا تئی اسپیس ءِ سرا یک حق دو تحریک ءِ نام ءَ جماعت اسلامی آہت تو کور کو، نوں تو رند تو اول سر حمایت ءَ کنے، سے چار روچ بعد مخالفت ءَ کنے۔ پارٹی لیڈر، عام ورکرانی گپ نہ، آ ایموشنل ایں۔ یک پارٹی اگر لیڈرے، مرکزی عہدیدارے، ہمے مکیں مردے مخالفت، حمایت کرتا، تعریف کرتا، پدا چیزے وہد بعد مخالفت کرتا، مطلب چو ویژنری پرچہ نہ آں؟ گڑا قومی معاملات چو ہوار شر کناں؟ شمس بھائی، اے گپ بچار ریسرچ بیس ءِ گپاں۔ اور مئے واقعی اے گپ کلیئر ایں کہ سیاسی جماعت باں، آ کجام وڑے جد جہد کنگا، باید آئینی ریسرچ ونگ بہ باں۔ اے ریسرچ بیس اور مارا ریسرچ بیس نیست۔ اور مئے کوشش ایں کہ ما اے چیزانا چو ریسرچ بیس ءَ بہ براں، وتی مخلوق ءَ را ہم اویئرنس بہ دیاں، وتی آؤکیں وہدے ہم پلاننگ بہ کناں۔ دومی گپ ایش، من نزانی تو کجام لیڈر ءِ گپا ئے کہ آئی ءَ حق دو تحریک ءِ حمایت کرتا، بلے ما بچار چہ ہمے حق دو تحریک ءِ دھرنا ءَ ساری مئے سنگتاں، آیاں کہ پہیہ جام ہڑتال ءِ کال دا کہ ادا آپ نے، ادے ماہیگیر ءِ سرا ظلم بوگا ایں، ادا ٹرالر مافیا ءَ قبضہ کرتا، ادا بھتہ خوری سر عام ایں، ادے بارڈر بند ایں، مخلوق تنا گژنا مرگا ایں، اے بارڈر بلوچ ئیگ ایں، بلوچ ءَ را چی حق زنگ بوتا، بلوچ ءَ را کاروبار ءَ نیلگا ایں، قبضہ بوتا، تو مئے سنگتانا لاٹھی چارج کو، جتش، گرفتارش کرتاں۔ بلے پدا ہمے واجکار ءَ کہ نادینتش، آرگ بو۔ بچار بلوچستان ءِ تہا ہر وہد ءَ تو بچار، ما یک گزارشے کنیں، بلکہ تئی ہرچی سامعین چارگ آیاں، ہرچی سنگت چارگ آیاں یا چارنتے، ہرچی کہ کارے کنگی آؤکیں وہد ءَ اودا یک جذباتی نعرہ کاراں، یک ایکسٹریم نعرہ کاراں۔ گوستگیں وہد ءَ گداری وفاداری ءِ سرٹیفکیٹ بوتا، بلوچ ءَ بلوچ ءَ را کشتا۔ انون اے وہد ءَ کہ مرچی ہمے مرد، من ترا سیدھا ایں گپا گوشی، ما ہمے یونیفارم والے ءَ را دژمان بدی، من ڈائریکٹ حق ءَ تیری جن دور دا۔ یا من روڈ ءِ سرا بے عزت کن۔ یک مردمے دلجمی کہ من بے عزتی ءَ پرواہ نہ کنی، یا من ءَ ہچ نہ گوشی، گڑا تو بزان کہ ادا نوکیں یک کارے سازگ بوگ ءَ، یک نوکیں پلاننگ بوگ ءَ، اور اے جنوبی اور شمالی ایشی ءَ ما قطعی طور ءَ مخالفاں۔ بلوچستان یکیں اور بلوچستان ءِ تہا یک علاقہ ءَ را فرق نہیں۔ اور اے کہ 2018 ءَ من ترا گوشی کہ ہمے اے کہ سلیکشن بوتگاں، اے صرف ہمے چیزانی کنائینگ ءِ خاطرا۔ اور اگر آؤکیں وہدا ادے سیاسی جماعت وت ما وتا اتفاق بوتاں، شریں اسٹرینتھ ءَ آتاں اور سیاسی جماعتانی کارکن تاکہ اسمبلی و پارلیمنٹ ءَ شو، آ وتی وس و واکا اے چیزانی بالکل دارگ ءِ کوشش ءَ کن اور داری تش حد ءَ تک۔ اگر نہ مئے تعداد چار بو تو پنچ بو، سے بو اور دو بو، ما یکی دومی ءِ ٹانگ چکت، یکی دومی ءِ کردار کشی اور اے چیزاں نہ کو، گڑا منی خیالا آؤکیں وہد گڑا چو شر نہ بی۔ پرچہ کہ ما ہمے سمجھاں کہ ادا زوراور کہ ہستیں، آ ادے عوام ارا دوست نہ، ادے وسائل، ادے ہما نیچرل کہ یک، نیچرلی یک چیزے بلوچستان ءِ تہا، مطلب آئی ءِ کوسٹ ءَ بزو، آئی ءِ سرزمین ءَ بزو، اگاں اے زمین ءِ ایگریکلچر ءِ حوالے ءَ زورے، اے دگہ ہر چیز دنیا ءِ تہا کہ پیداوار پیدا باں، اے یک بلاہیں یک خوبصورتیں یک خطہ ءِ، یک ریجن ءِ۔ مرچی ما ہمے سمجھگا اوں کہ ادے وسائل ءِ قبضہ کنگ ءِ خاطر ءَ مرچی ادے بدامنی بی، ادے کشت خون بی، ادے اگاں مخلوق گار و بیگواہ کنگ بی، ادا سیاسی کارکن کرپٹ کنگ بی، ادا بازیں شکل آرگ بنت و آ وتی دندائیں چلائیناں، وتی نوکریاں پکا کناں، دنیا ءِ کرپشن کناں، کس جست نہ کن۔ اے ہمے وجہ کہ ادا ہما چیزانی سر قبضہ کنگ بہ بی۔ بس ایشی کنڈم کنگ، ایشی دارگ، ایشی مقابلہ کنگ، ادے سیاسی جماعت باید ایں، چاہے نیشنل پارٹی ایں، چاہے بی این پی ءِ شکلاں ایں، چاہے ایدگہ پارٹیاں، آ باید ریئلائزیشن ءَ بدیاں، یکی دومی ءَ گوں یکیں ٹیبل ءَ مننداں اور یک کلیئریں اور یک شریں موقفے ءَ گوں ہمے مشکلاتاں دیما بہ براں۔ جی، منتواراں کہ شما آہتی مرچی مئے سرپدی دات و شرف دات و وہد دات۔ باز مہربانی سر، سلامت بات ئے۔ جی شرمندہ، شما اشکنگ ءَ ات، گوشدارگ ءَ اتش کہ واجہ رحمت صالح بلوچ ءَ گوشگ ءَ ات کہ مارا وتی علاقہ ءِ ہاترا یا قوم ءِ ہاترا ما اگاں منسٹراں یا کہ ما اختیارداراں، گڑا اگاں ما منسٹراں، گڑا ما یک ڈسٹرکٹ ءِ منسٹر باید مہ باں، ما اوور آل بلوچستان ءِ بارے بسوچاں۔ اور اگاں ما یک ڈسٹرکٹ چونکہ پنجگور ءِ ما امن و امان ءِ حوالہ ءِ سر گپ کنگ ءَ اتاں کہ بد امنی پنجگور ءِ تہا انچوش ہمے عروج ءَ تک شتہ کہ مردمانی قیمت چہ 1500 ءِ موبائل ءَ چہ اوں کمتر بوتہ۔ ہر کس وتی گسانی تہا اوں سیف نہ کہ گسانی تہا روگ و مردمان کشگ، اے نہ بلوچ ءِ مورلٹی بوتہ، نہ بلوچ ءِ ایتھکس بوتگاں، نہ کہ بلوچ ءِ رواج بوتہ۔ اے یک انچیں رواجے آہتہ دور داتہ، ہما نامعلوم آں کہ آ چہ سرکار ءِ نیمگا چہ در آہتگاں تو بلوچ ءِ جندا ترس ءِ آماچ اور بلوچ ءَ وتی زندگی ءِ بنیادی ضرورتانی سرا اوشتارینگا آیاں۔ ایشی ءِ ہلاس کنگ ءِ ہاترا مارا چہ وتی پارٹی انٹرسٹاں، مارا وتی ذاتی انٹرسٹاں، مارا وتی کریڈٹ انٹرسٹ و دلچسپیاں یک کر بوگی ایں اور وتی قومی مسئلہانی سرا کار کنگی ایں گوں ایمانداری ءَ۔ گوں ہمے گپاں مروچیگیں مئے وہد و پاس آسر بیت، دیم مراگش ءَ زندمان وش با۔